بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جب کوئی ایسا واقعہ ہو جائے جو اس کی مرضی کے خلاف ہو یا کوئی کام اس کی طاقت اور اختیار سے باہر ہو جائے تو کیا کہے؟ قدر الله وما شاء فعل. بچہ ہونے پر مبارکباد اور اس کا جواب: بارك الله لك في الموهوب لك وشكرت الواهب وبلغ أشده ورزقت بره. بارك الله لك وبارك عليك وجزاك الله خيرا ورزقك الله مثله وأجزل ثوابك. بیمار پرسی کے وقت مریض کے لیے دعا: لا بأس طهور إن شاء الله. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك. اس مریض کی دعا جو اپنی زندگی سے نا امید ہو: اللهم اغفر لي وارحمني وألحقني بالرفيق الأعلى. جسے کوئی مصیبت پہنچے اس کی دعا: إنا لله وإنا إليه راجعون. اللهم أجرني في مصيبتي واخلف لي خيرا منها. میت کا جنازہ ادا کرتے وقت دعا: اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. بچے پر جنازے کی دعا: اللهم اجعله لنا فرطا وسلفا وأجرا